le premier homme, il est berbère. Youssef Goudran Ergoud, c'est le Maroc. ذاكي يوفان الدرنيير découverte archéologique. Pour l'instant, le plus vieil homme, il faut d'Amazigh. Donc voilà, c'est c'est beaucoup plus pour dire à quelqu'un, même si tu as même si par exemple, les yeux bleus. Mais tu appartiens, tu t'identifies à Tmazra. Je me fais une mix داخل القاعة. خدمة دي زوران. أحمل ثمورة كتسنفنو أتنوقم. نموش أنا ولا نتدوقي. C'est qui le prochain? Les Chinois. Hein? دنت فلان اللي قرايك ومن بعد الرومان ومن بعد après les vendeurs après الساقة اللي بعد البيز الجبد راه jusqu'à quand après les Turcs après les Romains أنا أشتكي صدرهم كل مديوس هذولا ترى نكون ميم زيك ليستوارنا هذه اللي صحاب نتاعي مساكين تحاربنا في النيفنسن ومن بعد ابار يديو مكشام حقرثن ومن بعد ابار تحوس انا مكشام نظن في حودنا فينا ابار داوود ابار نحقر فراسي جوسكا كون خلاص يونامار لا خطيه اي فوالا ترينو على السناري باش كون ساكورد توس اي بي on a besoin de on n'a pas besoin de titre on n'a pas besoin d'étrangers وكنا غيفرو تنسني كرانا معليش سي فري تلقى هضره قالت تنسلك انا توعر شويه مي اصلا نصبر شويه تسلك ان شاء الله ربي ان شاء الله هذاكي بعد دابا القسم قرباس هزلو دابا القسم السلام عليكم عطاك الصحه ما تقبل باكيد زعما دوك اكيد سينا زوج كتابين تخمضنا كي اموال نتمازيغ نسني كي لا راديو تحكوا دوكا في الفلاح وي داير هذا الشيء كاع بغيت نقول كنت نقول لكم ولا حمل هذا الفرسه دونك تكري تكرا حوايجك دونك تكري تكرا مسنيوين ولا ما il faut la pratique il faut la pratique دونك عطاك صحه مسنيوين شطحنا كي تكرا كاين ديجا حوايجات مليح مي كاين يبغى كي ترى هذاكي يمكن خطره ولا تخمض كاع ما والو نتقبايليت الله يبارك هذاك يسعى بلوس دو 170 باج وكذا مشطوح يتخدم سيغ اين يوغر نشتاقني في الكيبرد طري بيان من كاين هي سقسي بغاك سقسي هذا بالقاس بارابور لا كارت كي تخمض كي كتشيني لا كارت كي تخدمض ولا بون ثلاثة ذاكي تخمضين كارت نهضر فلاس في رقيدة لا كاتريام دو كوفرتور تاع نوض اون اوتر كارت بلان دو سامبول ذاكي تخدموض دي زومبلام كي ريبريزونت دي ريجيون ديفيرونت مي فريمون بربرافون à partir de l'Égypte jusqu'au Al-Siwa, drapeau, les emblèmes qui même شوية نواقي لا ليبي وكلام وكلي ترى كثير بس لزدني مزيغا مي اشوي انا مليح لا كوفرتور كي دنسوالي ذاكي ذاكي les génomes en ce qui concerne la génétique de l'Afrique du Nord. L'un des Hinan, le génome de l'Afrique du Nord, il est berbère de la mer Rouge jusqu'à l'Atlantique. Et quand tu dis que la carte est gagnée, mais des gars qui sont pas là, il est le rouge aiguille, il est le B2 aiguille, il est le B1 aiguille. À la fin, les couleurs, il y a des différences. Déjà, c'est un petit peu de la génétique. Un petit peu تخدم un petit فقط تخمد ان براليفمون اذا من سي دو اكوا تدير وكيني ثقيني سي نوفيل ميثود يخدم من المكان
ne remonte pas longtemps, c'est la dernière décennie Guinée, un peu moins d'une décennie, c'est que il les groupages guinéens mycondrionnal. C'est par rapport à l'IM, c'était de Titsek. Alors, on a beaucoup plus avec des pourcentages. باين تساعد كلين ديك ذمنيك ما ديك لاش من كيد لي زوروبيان ماكش من كيد لي زوطا ريجيون اتفضل سي دي بورسونتاج ديالنا ابرا تولي عندها تساعد البلو فور طو دو بورسونتاج هذا نهضر peut-être écoute jusqu'à maintenant c'est pas clair ni pour moi ni ولدي توالي on va situer un peu dans l'ordre chronologique dans la ligne du temps. Il y a 3000, 4000, 5000 ans au début de l'histoire. Au début de l'histoire. D'accord. Les عباد وسني امثال دافر par exemple Imaziran, بليدي مازيغان عربان بليدي عربان les Européens les Européens les Africains les Africains. C'est-à-dire parce que l'origine تينا ماشي en 2020 يدينا ضيا ونا كنعيشوا خاطر كلشي خلط دونك باش نقارنوا كل حاجه لي جينوم نو سي دي جينوم امشي دينا كولكي لابلوغروبيسم اي غور اشو قران اشو قرا اسكدي طيجت نير اسكدي طيج اسكد الماكله اسكد جو نسي با امي وكيني ديك ذمنيك سي اون كارت يذمن تساد نياك وكيني ميكوندريونال بار لا مير ماشي بار لو بير وكيني ديتاس l'analyse guinéenne. Alors, ils les ont codifiés. Le E1B1 guinéen, non, le M89 et tout ça, c'est des berbères. Le J1, J2, c'est les juifs et les arabes. Apparemment, de l'Europe dernier, c'est le R1B guinéen. Si on revient au E1B1 guinéen, il change. La Guinée E1B1B1B. La Guinée E1B1B2. La Guinée E1B1A. C'est des mutations génétiques qui gagnent. Après qu'il y ait de l'Afrique du Nord, la région d'Égypte, ou le Soudan, l'Éthiopie, parce que là que les migrations et tout, il ne faut pas oublier que ces derniers temps, le berceau de l'humanité, il est de la corne de l'Éthiopie. On a toujours dit que le berceau de l'humanité. Les dernières découvertes actuellement, nous poussent à dire le premier homme, il est berbère. Youssef Goudren Ergoud, c'est le Maroc. Il fait les dernières découvertes archéologiques. Pour l'instant, le plus vieil homme, il faut dire d'Amazir. C'est le Maroc qui dit fort. Et c'est grâce à l'Ouga de Guinée, le code de Guinée qui l'a déterminé. Écoute, c'est une information sur la dièse. Il y a des داكي ساعه فيريفي يدينا الراي لانك تصدر لاجين ديكي حتبنت باغ اكزومبل الزيك متقارض البيرسون ديمانيتي وي لا ودي شينان باللي لي بربر روح عند ذي البلاطو الاريتري اونتر الاريتريك ديثيوبي ابري ذي نيت كانت لي لونغ افرازيان une famille تروح تفكاد لي سيميتيك لي بروتو سيميتيك une بارتي تروح داك الساعه تفكاد لي بروتو ايجيبسيان une بارتي تروح دير لا غوش تفكاد لي بروتو بربر فوالا تدير بريباري البيرسو ليمانيتيك كوم مشي دوفان مسناون Il est remis en cause, l'Éthiopie, il ne faut plus en parler, c'est de l'histoire ancienne. Après, باش تدافع لا جينيتيكي بارابور اشو تشان مزوره باغ اكزومبل نكون داكي تشان يردن دونك وفان يردن باغ اكزومبل لي زازياتيك تشان يردن سميت تشان كتقارن الروز الروز نيت قيمان يخدم جينيتيك باغ اكزومبل عرفن تشان التمره كيخدم شرف التمر دونك قيمه الجني
تلقيت une information تبغى كيني وصغار باسكو سي بور سي دينا باغ اكزومبل لا جينيتيكي سولون كال باز تخدم تلقيت شي كاستيون الا وين سعان لا ريبونس غادي لي كومونتير لا جينيتيك كاين زعما هازيك دنا استمازيغ قارنسا مهاز لا جينيتيك كاين ما كان نتمسايت في الكود كاين بربر ناكو كاين لي ميكوندريون سي اون نوفيل اناليز يخدمن الطون سي جينيراليزي اون امريك ثورا خدمت كورامون اون امريك اون اوروب ماذا كاع غورنا ورا ذي الحق دونك يمشي لنا دينا ذاك ثورا لو او 1 B1 B2 أفيدنا في برسك سي لا كابيلية مال الماروك وكسرقة المالي ذاكي باغ اكزومبل لا تونيزي نفاد بلي لو جي 1 كي تشور اي بي وكذا عن لو او 1 B1 B1 كذا عن لا ليبيا كذا ليجيبت يتشور سي بارابور انه هنا وين نخمم لا كارت كيما كنتي خدمنا كنخمم لاثه كنت تاخذ كذا جلي تيري سي دي سورس دي تيبوغ وكذا قلنا سي بارابور او بورسونتاج نتورا سي لو بورسونتاج ما خمن لي بوبولاسيون خمن لي بوبولاسيون اكتويل ناك تاكين لاناليز كاين ميكوندريونال تجدت امي توري تخدم مي سا كونتر دي وينك كاين بلي باغ اكزومبل لي فراون سون دي بربر لا جينيتيك تنتقد تنتقد لا جينيتيك تاكيني لا جينيتيك دونك واقي لا كولور كيز ما بربر مي لا سوبي اون ميوتاسيون مقل لي شيفر كي سي دي ميوتاسيون جينيتيك مي سي بربر وكلي مي سي دي بربر صوف ذاكي سي عربي جويف ذاكي سي جويف يا عربي لو فيراكي لي جويف يا عرب سي جي 1 اي جي 2 سينا نهضر نريد شاشناق يسعى ديجا للرويوم يسعى للرويوم باتنا لا كابيتال سي اوسيتيل في 80 هكتار الساكينيون دي فيستيجينس مازالت اريضا سي شيشونغ بروميي شيشونغ اطاس ميم دي لا بيبل تقولنا دي لا بيبل لا تورا تفض شيشونغ كل يوم يسمى شاشنا تقسيط سنت لا كابيتال سنياك لان دي اوسيتيل اوسيتيل كي جاي هنا نباتنا بسكرا تندينا لا كابيتاليس ارسكي مازال غالوزيس اللي روينينس مازالت تدينا شاشناق لا كابيتالينس اتن لاكتويل باتنا اسميس اوساتيل دونك فوالا دينا بلي تسمح لي باسكو فريمون سي تري امبورطون سكو جو انتون دي كابتي لا سي لا بروميير فوا زريو بلي ا ليبوك سي دي بتي رويون سي دي بتي رويون لا بربري اي بي ليجيبت سي لا كابيتال سي معاك مدينه باغ اكزومبل قايلو فلا تي داكور يدي دينا كنت لا سيفيليزاسيون دينا كلش دينا ميم يقلا لو سونتر سيتادير معاك باغ اكزومبل دينا لي زيتازوني شاك ايتا تسعى الغوفرنوريس مي واشنطن تي لا كابيتال تري بيان Et puis, Donald Trump, il faut vraiment qu'il passe par des élections, par tout un processus. Donc, il pourrait arrêter, mais des informations. Il livre d'un royaume qui avait pour capitale Biskra. Très bien. On va d'après, soit votant Fles. اشي ضران يغاد فرعون الى اناش فهمي تقصد مليح خاطر سي لا بروميير فوا تسلا سي لا بروميير فوا تسلا لو رويوم كي سبحان الله بسكرا دي بسكرا جو سوي ميم تري زورو دابروندر دي شوز داكي اقل ستلصاي دينا فوالا فرحه مليح جو سي با مو ستيافي بلي شي كانت لا كانت لا لا كابيتالينس تفكاك دي سميتو ساتيل في 80 هكتار تسد دي باتنا
الساكني تنوروين مي لي روينيس مازاليتنت ابرا شي ضران وسكفلنت دارنييرمون. Non, ils peuvent pas être ce parce que déjà, dans un temple, لا تنسى لي روين لي روين les ruines, لي les روين ruines, les ruines, لي روين. les ruines. اه Oh là là. Et donc, vers 950 ou les 900 avant Jésus-Christ. avant Donc, Jésus. 950, 945, l'époque. سي سا. Oh là là. Est-ce que tu as d'autres informations? لما قاعد يقارن سي ان بيرسوناج ميتيك. ان بيرسوناج ميتيك بوركوا il a pas Le personnage mythique est un جوي يحمل لا ميثولوجي. فهمت جيد. لا ميثولوجي مي نكون نهضر في ليستوار. ليستوار. نهضر في ليستوار، نهضر في الاركيولوجي. يمكن اللي ريشارشي نو داكيد فكات. شرها غدموندير لي سورس. يسمعوا بعض لي سورس شرها غدموندير. مي جو نسي با. لي سورس سون ديفيرس. سون ديفيرس ماشي ديوت لا سورس. إلا قد يمكن يقلبها. دايق يوفيق. يمكن ذوقي يقنع. Non, elle est plausible parce que même qui نخدم على ريشيرش دونك زرا شو تقرا زرا ما يدينوا بعض الحاجه زمرا غتبدا في مخي qu'est-ce qui s'est passé. Je sais qu'il y a plein de petits royaumes. Déjà même le roi Ménès qui avait fondu la première dynastie égyptienne, la première Oukli, le roi Ménès qui avait même réunifié l'Égypte, les deux Égyptes. Les deux Égyptes, Non, خطي. C'est de là qu'il a fait le montant Nirakayeni des pharaons. La réunification de l'Égypte, je vais la réunification de la basse Égypte, de la haute Égypte, ça a un sens. Il y a un symbole qui ça. Ça le jet. La haute Égypte. Ça شغل كقطع شغل اسمه دام اللاج مي لا باس ايجيبت تزقوا يخدم كاين ومن بعد بري زيك مزوارو كلي راه كنا ملاجني داير تبارك الله زيك ملاجني كان ولا تفضل يعني ساعه كنا زقواني صافي دير لا باس لا باس ايجيبت مي لا réunification ça le roi le خطي non ثمرت autre chose مي ما تفضل سعان الران سميس ملازني داخل الزقواني كذا وين صافي دار سي ريونيفي الريونيفي ديجا رمسيس ديجا رسات مزوره رسات سي با شاشناق اللي فريمون جون بارابور لي رمسيس بارابور وذيك ميناس نارمير خطي احتفلات مي كيتساكا لي زانفورماسيون تاكي ريونيفي لي دوز ايجيبت بوتيتر il a réglé des problèmes. Il a réglé des problèmes. Peut-être روحن خاطر لا نوبي à l'époque elle avait envoyé شويه حقرتن بصح ils ont profité de la faiblesse de Pseusen's du royaume نسيك الوراويس. C'est vrai, peut-être qu'il a réglé des problèmes, mais la réunification des deux Égyptes s'est effectuée déjà 2000 ans avant. 2000 ans avant. C'est possible. Les recherches tout le monde s'accorde parce qu'on vient de découvrir Chachnak et puis on a raconté que Chachnak est quand même pour les non, Chachnak il a fait partie d'une longue donc la civilisation officiellement elle a commencé 3200 avant Jésus-Christ donc jusqu'à 950 donc déjà 2200 plus de 2200 ans. 2200 ans, il s'est passé des choses. Déjà, l'Égypte, déjà, elle était réunifiée. Il faut même qu'on par exemple, le Chachnak, par rapport à 950 avant Jésus-Christ, on l'a su, mais les Chaygar, خاطر كالخنا إيفرانيين. ميكتبن l'histoire, la 22e, c'est une dynastie libyque. C'est aussi une histoire. Or, qui Maziran, déjà, or que les Égyptiens de Maziran, c'est Zik. Déjà la génétique elle a tout révélé. خليك يقارن par exemple دي بركان نعاشو وي صح اللي بوفي يطر دي بركان لا بون ديزيسكلافاج ديالنا داغن لوني كاين داغن دي بركان باسكو ارزان سوق لي ستاتيونيس بوزرنس اور كي لا ستاتيو بوزرنس نارينا هو داكي نكوني توت لي ستاتيون داكي ارزان سوق ازرنس ارجنسون كويس ميم دي ستاتيو سوا بلي ماشي دابا كاين ارجنسون ديالهم تاكي شكون خدمت لي زراب باسكو بور الحجاره كذا اوثان اي بي باش كاين باز بيسعاني فايت تفريش سيارز باسكو عرب ماستر لا كولتور نسن
مثلا زويون انزل انزالين صافي انزل دري ما على ت- فوالا دايما ايزون سعر اي فوالا صدر انزل المازن بور نو با جو بونس كو سيتي ليبوك ني بارا اللي كيخدموا تقرا حتى داير ميم لو سفنكس السفنكس نوثني ان لو سفنكس لو سفنكس ديجا تفهم ديجا ميم يسميس يا با دا رازون راك قارن ديال ليروزيون نو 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 خاطي نو ايوليان نو خاطي ساعني انت سمي ساعن كلش يقعد دون حاشا تقول زرني غتخدم تينا لو سفنكس حاشا زرني كان سيتشان ليروزيون نو نو خاطي نو سي لا ميم بيير الا قاتيتش ها بارتو سي سي وفين كان دي سميت انا يكونش الكلي دونك فوالا يا تعجبي قصتك كنا فاش لا قرنا تموسني يعطيك الصحه والله فريمون جي بوكو تشانس شاشناق يبوض اون بالستين يبوض العراق Oui, je t'ai dit qu'il a. Mais finalement, il a payé le trésor de Yahvé. أكيد إن لا بيبل يدين لا بيبل ثنيا سن بلي أثاء دياس il va صدر كوني قاعد صدر il va apporter la justice. زرد تولد لي ستاتيو ماشي لي ستاتيو لي بيراميد. اللي دينا لي طراس سور لي بيراميد ديزاغراسيون سور لي بيراميد ناند الشاشناق سي لارمي الشاشناق تيخدم زرد اغراسيون سور لي بيراميد ديزاغراسيون سور لي بيراميد ني لا ودات داروا مجنا كاينين ازاراني لي بورت دي طراس داغراسيون الهضره كي تعجب فيها خاطر يقر كنا دي طومبل نو وشكرا ولكن ديال لي بيراميد ولي لي بيراميد توالي ميم لي ستاتيو اللي كيدخلنا كني انا غاشيني باغ اكزومبل لي سامبورني بلي ملي كتفكنا كنشبو في سكا خمسه بغيتنا لينا لا بلوبار دي فaraons كونت مايدي ils ont conquis un terrain pour fêter ça ترى نترك اللي ماشي سوا شجع تيران ما حاجه شناق بيان سور شناق يطفيت دوك شبوبه كاينين نو هنا ديالنا جوستومون ايمازيغني دوكا نيسان لي بلوم سوف لو قرانسن يس ديستينغي كوم سا كتيني لا جنديكي انغورياكي انغورياكي اسكو غا فريمون تقنعك تصح لا سيونس لا سيونس لا سيونس اي بي ما ديك لا سيونس سي البولفيرس دي شوز البولفيرس دي شوز effectivement البولفيرس دي شوز نكوني بوندون لونطون يمكن تفرق بالجيليمون سمح لي لو بروميير روما كاين غادينا يساد ذاك ديجا en 1924 ils l'ont trouvé زار برنار لوغون سويفي كان لي زيميسيون دو برنار لوغون تولد دينا بلي كون 1924 وفان ديال الماروك بلي لو بروميير هوم اللي سورتي دو لابا Après les puissances guinéennes, non, il ne faut pas révéler ce que vous avez découvert, sinon on va être ridicule. Avec les Guinéens, ça fait on a berné le monde. Le berceau de l'humanité de l'Éthiopie, c'est mais c'est la science qui l'a dit. Mais tu n'as pas berné. Est-ce qu'il y a encore des traces dans d'autres hommes antérieure à Figada Guinée. Il faut le dire. C'est des découvertes, c'est la science qui avance. Mais Davrqas, Garbas, اشتاق كل شاربون علي اون فيريتي وتسافر من وجه برازيل الامريكان خدم لي روشارش كي وتسافر من وجه غير فرنسا خدم شغل كي وتسافر ميم با جينيراليزيون امريكا فرنسا حسيت اش بغا حسيت اش بغا سيتادير لي ديتاي نكون داك ثلاث تو موان تانتيريسا يغر باسكو قرا غير لافريك دي نور نفاغ ادنا لا فيارتينا باش العباد الظن بلي سعن ازار يمقر يتموفتاكين بلي اوردو سانسي الشرق اوردو سانسي الغرب زيكروميين قرنا نوفو زونسيتر سون دي غولوا اي بي شطح هكاك شمن داك قان الى عروبتنا نتسب ومن بعد بري ثورا العباد نفاغ تلقى ريما ننسن على البحر سي كراف سكي سباس اي بي ادس باغ اكزومبل بوحبوحه قدر يمن اوليو اكيد ودي بروفيتي اتفض دي جون دي لا بيت دين فاسون inimaginable. On va d'après depuis l'indépendance jusqu'à maintenant, il y avait des goumades dans les Imanisen.
يمكن دابري مون اناليز اش تخص لا فيارتي دابارتينير ا سيت تير. خاطر تلقي ديجا باغ اكزومبل القبايل ذنون القبايل تزون رينك بور لو بليزير دي زون زارت مورتيس زارت مورتيس إزمير أقبايلي جامد اليهود اليهود أمكن تفلاح اليهود شجراء وكيديفنو سي با بوسيبل سي با بوسيبل أقبايلي يهود جامد أقبايلي يهود شجراء وكيديفنو تلقي شم زواروف اي بي الله زوسلي تدوي كنيا يا ربي دونك سيتادير مادنيني بلي نكون يزارنا يسادس القرن زمان هذه مازال يا با دونت اي مازال سي با لي ميور دي موند ولاش تدري صدر ود نقرا باغ اكزومبل زعما يفنك ولا شوينيف مي اذا نكوني اخويا وزمالا ندير باغ اكزومبل ادي سوروميه كي يكون وزاد يقولوا نغدي صواره باش يكون وزاره نغدي باغ اكزومبل شينوا كي يكون شينوا خاطر اخويا اي غير خاطر خاطر ذا تموت يبقى فير اتونسيون تموت تحمل اتيزدغ اتحذر 100 فراني وديك اش هاي روح املي تيوريكا شو خدمه بوندون 300 زون وفنا ولا تيقدر هبرين كان حتى وين كان لي زامبو فوالا اي بي عرفنا كي اشد نحلها غرسا اون دور بون l'islam si on parle de l'islam on était déjà des musulmans موحدين déjà au temps d'Arius 300 ans avant l'islam الموحدين هيك زعما l'arianisme on était arisi on saisit اسم دي بعض الاسلام والله يبوزي toutes les dynasties les royaumes et خمام اللي في التاميد اما الموحد ils tous des berbères ودي فتحان الاسباني ودي الاسبان سيتي دي berbères ما كاينش نفسي لنا رافن beaucoup plus يشرح d'ailleurs c'est eux qui avaient précipité la chute de l'Espagne تاعي زاتر كلي مي ساقي الا قراونا لقاس نفك ليستوار الا قاس نفك لي ريفيرونس الا قاس نفك الصح اي بي ميلا الشغال كلي يومين راه يسن غاشو هادي هو اللي كان يمانيس اسكي حمرت مورتيس اسكي فريمون في الرياض تيفدني كاع داخل القاعه اسكي تفضي زوران الشمن اي بي ما تسعد فريمون زوران صحان اي بي تتصون بيان لقاك تمورتي كتخمر الخيرات مورتي ما الا مولاش اخويا ما تفضنيش من لابونك البح بوحه ودي ودي مليار انا برا وتخمر في يون فوالا اشوك باش هادي انا كذا عرف وي اخويا الحمر تعرف راح تمورتي كي ما عرفني تديفلوبي دي مي داكي نكونوا نقول تعرف اللغه تعرف نقول تعرف نقول لونجلي اون ايبوز توت لي لونغ اتشوف باغ اكزومبل تروح كندا سميت الكيبيك الفرونسي غورسين لي ساكري اي لي ساكري لا لونغ فرونسيز اللي ساكري غورسين مي سنتين كشدارهم كاين خاطي شرعنا فرنسا تو نا ريان فوالا افيك لا فرونس مي لا لونغ فرونسيز لي فرانكوفون فوالا نكوني باغ اكزومبل قلت ما الا باغ اكزومبل لا ماجورتي دي زالجيريان حمل تعرف حاجه من روفونديك تعرفت وي اتغرض بعض يس العلم مسير دي شوز يس لا روفونديك سيتي لونغ ما حمل بويط تروميت الحاجه اسنا وي هذا غلط رومي مي ماشي ضروري ما حفظ تعرف قدر تعرف تمثل لي الصروميت ضروري حكي في ربي دونك فوالا سي اش يخصني كاين يقدر يخدم لي فيديو هاكي نخدم على قضيه شاكي سي بوكو بلوس بور دير ا كالكان ميم سي تهضر تعرف ميم سي اقرويك يوغال باغ اكزومبل ساعه يماك ترومي تزيكني يوغي تبابك نغاشو ساعه لي زيو بلو ونشوفك ترسم مي يقدر كي تو ابارتيان تو تيدونتيفي اتمزرا كشمت تفدنيك داخل القاعه خدمه دي زوران احمر ثمور كتسنبنو تنوقم نموش انا ولا نتدواكي سي كي البروشان لي شينوا دنت فلان اللي قرايك ومن بعد الرومان ومن بعد ابري لي فوند ابري الساقه اللي بعد البيز جبد عرف انا جوسكا كون ابري لي تيرك ابري روميان انا شتي صدرهم كل مديوس هذولا نكون ميم زيك ليستوارنا هذه اللي صحاب انت مسكت تحرفنا في النيفنسن ومن بعد برا يديو مكشام حقرثن ومن بعد برا تحوس انا مكشام نظن في نحودنا في النار برا داوود انا برا نحقر برا جوسكا كون خلاص ينمر لا خطيه اي فوالا ترينو على السناري باش كون ساكورد توس اي بي on a besoin de on n'a pas besoin de titeur on n'a pas besoin d'étrangers وكنا غيفرو تنسني انا معليش سي فري تلقى الهضره قالت تنسلي انا توعر شويه مي اصلا نصبر شويه تسلي ان شاء الله ربي ان شاء الله
تنضيد ارجوك وليدي كيفاش تنضيد وكين ماشي كي خدمنا ميمي تخدمت دونك توافق على شي كتب لنا وفقا فيه وفقا ذا غينيا لي درابو يا غينيا من كل ثما سان درابو ينس كل ثما مي ريس دوك زادي مزيان ثاني كل زادي مزيان بار وغينيا لي غوانشي سينون ثاني كل لي كوب تاع غينيا ديجيبت اوسي وين لي كوبت وكي لي كوبت وكي توجور اون ايجيبت إيس سوا لي ليبيان لي تونيزيان لي بربر لي شاويين وكي واش وكي في السنغال وكي دي شاويين با مي لونيت شو الماركه وسا وكسر يعني ماركه وكسر بون يقبيلي كابيلي قبيليين شاويين الجزائريين الماتشي لي زالجيريين وكيدي قبايليين شنويين وكيدي شنويين ابري لاقي با د لونات معليش وكيدي ذا الريفايني لي ريفا باش اتفق على لي ماجاكي ما ادريش تفاصيل وقعت فلاك سخم على فوتو العادي فراغ دابا قصير هذيك تكمل في الحاجه لي كولور غينيا وكينيا الدرابونيفيكاتور غينيا وكينيا بساودي تيخدم سي لاكاديمي بربر 1967 ديالنا ديال لاكاديمي بربر كتواخد دي طون دو بساود الوغ لي كولور غينيا يفكات لا روا فات رفات لو روا رفد تيفكان بوندون لي غار نيبونيك هو دا روا رفد رفد كني سي ان روا بربر يقلن ديال الوقت ني لي غار بونيك الوغ مي قلنو ديال لي باتايون ديال لي كولور كين يفكان لي باتايونز فوالا c'est les couleurs qui sont attribuées dans ce. Donc, روا فدي وقتنا هاني بالو اللي ما احنا لي غار بونيك داكور لي غار بونيك اي با écoute je vais te donner une autre information dommage la photo ني ثلاثه تدنت والي فوالا طبروني لان المراديه يقول يخدم لنا وروح غالا مهرة اي بان نو ولاك روح غالا مي ولا غالا ولا غالا لو طبرو دينا لي كافاليي واحد راه لي كافاليي لي بوبغ الذين زعما ناشو يبا وذاك الى نفير رفدن لي درابو يبا الى سي كولور ياك داتي دو طون دو روا لا وذاك ينان باللي فاطمه سومر تخدمت ديجا باسكو فاطمه سومر تخدموا كاين بوكو اليكس فيليبو يخدم من الطابلوني مي كراغ مي ديسيني وذاك كيخدم درابو يبا جوستومون كثر فيسبوك فانتي تخطر خمن الناس باللي اثاني المراد ديال ديجا رن درابو بازا شوف له فقنا العرب رن شوف له فقنا دونك زعما دخل مع الريزومي دونك لي كولور كي ديجا بوث ديجا روا رافد فورماسيون مارس خدميتان اي بلي طرب مساعد محمد عرب داغان اي بي سي لوجيك لا الصحراء لا فيردور لا ميديتيراني مي الزاد يقول زعما مي تخدم المثال لا مزرعة الزايا كاين هاني لا سيزي كثاه يونا بارتو لي درابو يا كاين كلهم اباريو سين ثلاثة سين لي درابو تنسارا لي كواش لي كوبت ياكل شو تولد دقيقة ولكن زملت النغلة نو كيما وفرز صغيرة فرز صغيرة مي دي كوتي دو لا موريتانيا وكسر السنغال نو المهم دابا قاس بور كونكلور اخي تي داكور لا كونكلوزيون قد خمس دار باللي كوني شنو نتحوس كان في معنا ذنكوني إذن كل حوايج دينوا بعض كذا كذايا الكنيسة هو اللي غادي بغا عندها دواء سميت انا نترك دان يوث الحاجه بربراكين لو مو بربر سن ماشي دي روميا خفيف كان ماشي لي رومان ماشي لي غريك ريان افوار سي لو نون دوريجين وفانت لقيت واضح لي سيت اركيولوجيك كي لنا كون كابيلي وفانت ديجا ماركا ديجا مزوره نزيك افون 10000 افون جيزيكري ماركات ديجا marqué Berber. Après, qu'est-ce qui s'est passé? Vous voyez, c'est ma conclusion à peu près.
سيتادير ميدوسان لي غريك وفانا غادي نسميها لي بربر دونك pour eux c'est un peuple étranger et puis les Romains si je mets au dictionnaire مثلا peuple étranger romain parce que dans لي غراك تو سكي طونجير في اللسان لي بربر les berbères donc mais le mot berbère يقصد ماشي نتاع الكلام il a déjà saisi. On nous fait effectivement, il va rendre la guine, on fait des grands voyages, on peut pas. on fait des tirs, on fait سنت قنتي داك الشيء اسمه سقوسي لا هذا مداكليو وسنا قد جسم خما نوفيدس باش يتفهم مليح مليح اون ديتاي وكل شغل كي دي بروف كي كلش داير ولا ديجا بواث ميم دون دي سيت توركولوجيك نورثني اسميتي دينا خما كرا اي بيان سور اي باي وي باسكو كون صغرنا بلي بربر هاكي كون فيتي اسموني مازيغان اوركي مازيغان هاكي سي ان تيرم كي فو دير تو سامبلومون ان ادجيكتيف كي فو دير homme libre homme libre voilà mais on peut s'identifier aux arabes pendant longtemps on a eu honte de dire que nous sommes des berbères nous sommes berbères تيزين بربر خلاكم يسمعوني لا تيزين بربر يا غير ميدك نرو مزروين يتسالسوا مزروين دايلاس هذا فرق سيدنا يعطيك الصحة لا سما في فريمون بليزير également c'est partagé on a fait une petite discussion j'espère قاعد يحملنا كل شغل هاكي هو غادي خاص ايكوت اوده جديد خدم لي روشاش خاص ولا تغلظ خاص ولا تغلظ كي نسمح بيان سور اثنشبح ميم تقصطاكي يفو كون راسي ما كثر خاطر يا دي جون سي قرنسين نبدل لا داتاكي 950 افون جيزي كري شنو الداتا ثار؟ يعطيك الصحة شنو الداتا؟ وكتبي غير في لا داتا بالك لو كرون بورسونتاج هذيك اللي نضغط كاع كاينين غاس سي ان كرون ايفينمون سي ان كرون ايفينمون اخويا ينسلمن خدمن بارتير الهجرة الرسول يفو فوالا روبير اي با خدمن روبير دايا واش وسين سلاسل ولا شو سي اللي كريتيان خدمت بارتير لا نيسونس جوزي كري واش وسين سلاسل ولا شو سي يمكن يا خويا غنخدم كوندين بارتير دو شي صدق واش واحد سلاسل ولا شو ولا سيم نزمر نخدم موانشاشنا كنزمر نخدم سلاسل بلوس لغه سلاسل فوالا دونك يفو كون اريت كي باغ اكزومبل يلاه هو بدرت لا دات اتنا باغ اكزومبل اكيناتون خاطر اكيناتون كدا سي فري سي فيريفي بلي لا مازال انيك اتون خاطر انيك اتون صدر فوالا اسمي هضر اسمي لو ديو امون سن امون لو ديو ايجيبسيان امون لي بربر لو ديو امون اسمح لي لقيت رماتني بربر يلها مليح نويد الصح نومنيس مي امون نومنيس منك باش مثلا الله نسميه صلاح اللي عرب نو خاطي دوكا تزرد الشغال امون مدينة اتوم مدينة باغ اكزومبل كيبرين شو تقول سي النون ديفينيتي قسمي لا ميثولوجي ايجيبسيان تبديل دونك امون قسم ناس اسمي يدي يخلق ربي العبد مي يقفل يسمع الى كنظن باغ اكزومبل اتوناكي مزوار وكلي Alors, par exemple, Akhenaton, il s'est identifié à lui. C'est parce que c'était le premier monothéiste, unique Aton. Je suis ce que je suis. Parce que déjà, Moussa Asmi, je suis ce que je suis. C'est le nom véritable de Dieu. Alors, Akhenaton, Nik Aton. Moi, je suis. Alors, voilà à peu près. Par exemple, Amon, Imazéron, ou Mens Amon. ومنس امون لا مي ذو نوثنين دي كان اسمه امون دي لي ايجيبسيان تيبونسيا ماشي نكون هيدي بونسي ليجيبت امون لوريجين سي لي بربر مي انا هضر يفو كون سوا داكور يمكن ما هضر في ليجيبسيان بور موا ليجيبسيان سي دي بربر دونك سي توت لا بربر وي اكزاكت جيوغرافيكمون وي خاطر يفو با ميلونج نو هي باغ اكزومبل لا كارت لافريك دو نور ما دينير تاكي لافريك دو نور سي بربر بوركوا اي غادر كاين سميت ثيريست الوازيس دو سيوا نو سي دو لا مير روج جوسكا l'Atlantique. Il faut qu'on parle comme ça. De la mer Rouge. Il y a qu'un formé. De la mer Rouge. C'est la mer Rouge. Les Égyptiens, c'est des berbères. Et voilà, c'est comme ça. تنمرتك وتنمرتك كذا غادي يسلم يرنا ديال ليجيبت تفضل عطاسي نتنقل للتوبونيمي بربر عطاس ومن بعد داك تدفك يسمعون اللي فرعون باز مدينه توسرت خير لك نوكلي دبوا كلي
لكن مالنا كل ساعه ناكل ما يسمعوا ناس يعني بين ما يسلم غارين نو غارين تاع شنو ولا توسعت بس ما وفق لا ران فرعون توسعت واخر ما دارش شوف بنت مسلم ويجي il y a des choses qui se transmettent de génération en génération oralement. Ça ne veut pas dire si on met et puis mais quand on dit là حكر il faut qu'on le dise مرة فضل أكثورة اللي روين نغلي فيجوري باستي لان تمر في القضايل خير قلان ils ont réparti auprès de 7000 entre le Maroc et l'Égypte les berbères ما تفضل كتبن كلك مون كلك بوان نغيضو ذا نغاشو وذاك سي دي ليفر سي دي ليفر تمام الور ماشي نو سيدنا كتبن سي باسكو نحوسها فلاسن لو ذي فاسين مي ودوفغا كتبها تعرف ذاكي par exemple ودوفغا كتبها لي غرايك دي لي زونسيان بون فات دي لير واش خدمنا نوث نغاشو شوفنا mais c'est récent. C'est récent. Et quand on parle comme ça, il y a moins de 5000 ans, il y a moins de 10 000 ans, il y a moins de 13 000 ans, le martien peint. Il datait déjà de moins de 13 000 ans. Le martien peint. Az. C'est lui. C'est un géant déjà باش تصحى تفيد باش تدفو تغزم هذا تفوت قام خمر كاس كاميرا انا كساون لي زاتلونت يعطيك صح برا فوالا مي وينا لي كورون لي زاتلون داكي وزمان نهضر في لاسانتورا داكي تمور داكي خاطر يغار ديجا المخ العباد ما تشطس خلا اقران اتونسيون ينسعي وين داكي مازال سي ترانجيريان الى ايكري ان ليفر secret, Ismaïl Manis, Jean Simple. Ismaïl Manis, Jean Simple. Il te casse toutes les informations يوين العربي تراجع mettre son lien dans YouTube باش تديكوفري. efficace des choses incroyables sur toute l'histoire. Surtout voilà, يكتب livre اسمه Pyramide Apocalypse وقيل اسمها. C'est un livre qui a un succès incroyable. C'est un Algérien, c'est un berbère. Après déjà, on a même mis des nains, mais c'est bon, j'en sais plein Guinée, dès que j'en sais plein Guinée, mais c'est quoi, je veux dire, tu sais, et où est-ce non, j'en sais plein Guinée, d'abord c'est un berbère. C'est weird. C'est des nains. Il y a ce مزوار ونميسان par message دين تميكان كانوا غنملي الناس ابري ناس تكتب لي باش تكتب الليفر هاكي باش تبدا الليفر اكستراوردينير جو في ميتر دايور لو ليان باش غادي ديكوفري الغاشي فوالا سيتادير il a des sujets encore plus tabous que la mazir. Mais la racine, nous sommes bien chez nous. Bien sûr, bien sûr. Merci. Merci. صحيت. صحيت يا الكل. À chaque fois.